السلام عليڪم يا علي مدد. هي اسان جي رت جا ويري نئين فلم ٺاهي رهيا آهيون، ان جي شوٽ هلي رهي آهي. رت جا ويري. ڏسو استاد احمد علي. ها لائيو ٿي هلي. بابا تون هيري نڪري آ ٻاهر، وري تون اندر آرام نه ايندو، نڪري آ ٻاهر. او عورت ٿي عورت ٿي گرمي نڪري آ. اچ با، هاڻي خبر اٿو نه دادا جي ڪهڙو آ ماسٽر السلام عليڪم جي ڀائو ستار رڪارڊنگ ۾ رت جا ويري. سارنگ، سارنگ نه آهي نه اري ڀر ٿورو. احمد، سارنگ آهي نه؟ هي سليم مشوري، احمد علي نوناري، سارنگ نوناري، فوجي گاندوڙو ڊائريڪٽر. هي اسان جي لائيو هلي رهي آهي، نئين فلم جي رڪارڊنگ آهي. باقاعدي فلم ۾ مزو آ. عيد تي انشاء الله ڏسڻ نه وساريندا. پوء جو مون کي ياد آ، هن چيو آ الائي ڪاٿي اهو لکيل آ، سين ڪهڙي آ، تو ڏسي آهي مون کي پڇائي ٿو ته چئي ٿو ته بس ياد آ. ڪڍ حيدر ۽ اڪبر خان بس. اهو ڪاٿي آ ڪائين سين آ. سرڪار جو مهرباني. شيڊول ۾ لکي پئي ٿي يار. جيڪي سنگت ڏسي رهي آ انهن جي مهرباني. حيدر ۽ اڪبر. گلشير ساگر جي مهرباني بابا. هن چيو ته مون کي ياد آ. مهربانيون مهربانيون سنگت جون دوستن جون مهربانيون. هي به هجي ڇا آهي؟ حيدر هي شراب. يا يا. ڪاٿي آئي آ هي؟ هي آيو سي ڇو پاڻ کي. ڪاٿي آ هي؟ ڪي ڏيکار سارنگ تو خبر نه آهي. ڏيکار نه بس سين ڏسيس نه. اڙي منا تون ڏسيس ڇو نه ٿو رڳو باڻي پوء ٿوڪا وي. گرمي ٿي آ. اڙي وا خيال هو اڳ ۾ آئي تي نه آهي. سڀ ڏسن ٿا مهرباني ادن جون. ها جامع شري آ نه نه تازي وٺي آيو آهيان ٺاهيوس ته مان هن کي چيم ڀري اچ. اصغر تحفو گل ٿو ڏي مهرباني اصغر ڀاء جي. هن کي ياد آ. تنهنجو مقدر بڻجي آيو ڀاء سارنگ بيٺو آهي شربت ٿو ٺاهي. هي وٺ شراب پي بس ايترو آ لکي هن کي ڪڏو. حيدر موت تنهنجو مقدر بڻجي چڪو آهي. مان چوان ٿو موت پڳ ۾ اچي هي شراب پي. بس ها مون کي ياد آ. ياد ته بس اهو ئي هيو ته هرو ڀرو کور رهي. هلا. اوڪي ڪيو؟ يا چوندو وڃان آهستي آهستي. نه بس سولو ٿيندو نه بابا. خالد امشيڪ ڪيو. حيدر موت تنهنجو مقدر ٿي چڪو آهي. مان چاهيان ٿو ته موت توکان اڳ ۾. آء شرابي. اڪبر خان، شراب اسان جي مهذب ۾ سوئر جو رت هوندو آ. اسان ماروئڙا آهيون، کير پيئندا آهيون. ڪٽ ڪر. سولي ۾ ڪر. اهو هليو هتي ڊائلاگ مري ويندو. هليا سولي ۾ وٺي نه وٺ جلدي. احمد جان سان. پاڻي پيو ها اندر پيو. فوجي ڏس مطلب اڳتي پوئتي لکيل هجي. اڪبر خان، شراب اسان جي مهذب ۾ سوئر جو رت هوندو آ. اسان ماروئڙا آهيون، کير پيئندا آهيون. هن. هاڻي ٻڌو هلو. اهو ايسي تائين چئو. اڪبر خان، اسان جي مذهب ۾ شراب پيئڻ سوئر جي رت برابر آهي. ايترو چئو، اڳتي نه وڃ ته مان توکي ٻڌايان. هي سو آيل ڪهڙي اٿئي احمد؟ ڪوئي اٿئي. اڙي يار تون صبر ته ڪر ماروئڙا اهو تون مان هن کي ايڊ ڪندم هن ناهي ٿيل توکي مان ڪري ٿو ڏيان تون صبر ته ڪر. خالد بابا خاموشي ڪيو. اڪبر خان، شراب اسان جي مذهب ۾. سوئر جو رت هوندو آ. ڇو جو اسان مسلمان آهيون ۽ الله جي حڪم مطابق.